مزن وزیر شہباز شریف ءَ آزات کشمیر ءَ دانش اسکول سسٹم ءِ بنہشت ایر کتگ۔ بمبر ءَ مراگش ءَ گشتانک دیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دانش اسکول سسٹم نزوریں اور مستحقیں زاگانی وابانی پہلو کنت۔ اے اسکول ءَ جنک ءُ بچکانی واستہ جتا جتائیں کیمپس بنت۔ اسکول یک سالے ریکارڈ ءِ مدت ءِ تہا بندات کنگ بیت۔ آزات کشمیر ءِ اے دگہ دو ضلعاں اسکول ءِ نظام ءِ بنہشت زوت ءَ ایر کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ وشی گپے کہ آزات کشمیر ءَ دانش اسکول جوڑ بوہگ ءَ۔ اے ہما اسکول انت کہ ایشی ءِ بنیاد منی سروک میاں نواز شریف ءِ سروکی ءَ پنجاب ءَ ایر کنگ بوتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ اگاں اے وڑیں وانگ ءُ زانگ ءِ جاہ مہ باں، گڑا لاہکیں زاگ وانگ ءُ زانگ ءَ چہ زبہر باں۔ ادا چکانی 100 درسد ہرچ ءُ درچ ءَ بنجاہی سرکار چست کنت۔ شہباز شریف ءَ وتی ہیال درشان کنان ءَ گوشتگ، مقبوضہ کشمیر ءِ مات، پیریں ءُ ہما ورناہاں کہ مقبوضہ کشمیر ءِ آجوئی جنگ ءِ دیمپانی کنگ ءَ انت ءُ کشمیر ءِ وادی آہانی ہون ءَ چہ سور بوتگ، آ ہم مروچی وشاناں کہ اشانی زاگ ءُ جنک وانندگ باں۔ پاکستان تیزی ءَ گوں دیمروی ءِ راہ ءَ گامزن انت ءُ اے چک ہم اے راہ ءَ وتی ہاسیں کرد ءَ ادا کناں، یک عظیمیں کشمیری ءُ پاکستانی جوڑ باں۔ ایشی ءَ پد مزن وزیر شہباز شریف ءَ بمبر آزات کشمیر ءِ تر ءُ تاب ہم کتگ۔ اے نیام ءَ آزات کشمیر ءِ مزن وزیر ہم ہمراہ بوتگ۔